رب دیئے قرآن کدی یاد کرے سے کیا بات سو رب دیئے قرآن کدی یاد کرے سے شبیر دا جیسا کدی یاد کرے سے سو رب دیئے قرآن کدی یاد کرے سے بڑی مہربانی سو رب دیئے قرآن کدی یاد کرے سے مست جی شیر سننا ہے بہت بڑا شیر شبیر دا صدقہ پڑھنا ہے نماز بہنا بھی اگے تو سبحان اللہ نہیں آخری بولنا نہیں تو چینج دے رہے ہو زبار صاحب ادھر پیچھے خیال کرے کرو شبیر دا صدقہ دے پڑھنا ہے نماز شبیر دا صدقہ دے پڑھنا ہے نماز گل سن اے مسلمان کدی یاد کرے سے گل سنے مسلمان کدے یاد کرے سے گل سنے مسلمان کدے یاد کرے سے گل سنے مسلمان مین مائک مین مائک گل سن اے مسلمان کدی یاد کرے سے سبحان اللہ واہ شہزادہ علی اکبر اچھی آنکھو سبحان اللہ ہم شکل فہم پر اس شکل محمد نے کنج تینو سے پڑے جا اس شکل محمد نے کنج تینو سی پڑے جا اس شکل محمد نے شیر سننا اس شکل محمد نے اس شکل محمد نے کنج تینو سی پڑے جا اس شکل محمد نے کنج تینو سی پڑے جا اے عظمت آزان کدی یاد کرے سے اے عظمت آزان کدی یاد کرے سے اے عظمت آزان کدی یاد کرے سے اور شیر دے رہے ہیں نعرہ تکبیر
نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ بلاد مصطفیٰ ساگر بھائی شیر سننا جڑا حسینی سبحان اللہ بولے سبحان اللہ سر لوگ بیٹھے ہو سبحان اللہ پہنچا جاؤ تو مرضی والی گل ہے سبحان اللہ لڑیا لڑیا تیری خات پت مولا علی دا لڑیا تیری خات یاد کرے سے اے دولت ایمان کدی یاد کرے سے ایک واری ہاتھ اجا کرنا جڑا بندہ شبیر دا احسان بنتا ہے سردی ہٹا کے چادر چو ہاتھ کڈ کے تے ہاتھ ایک واری ہاتھ اونچا کر کے آخنا ہے شبیر دا جیسا یاد کرے سے سورب دی قرآن کدی یاد کرے سے سبسکرائب کیجئے ناد کی بہار چینل کو اور لیٹسٹ اپڈیٹ کے لیے بیل آئیکن کو لازمی پریس کیجئے تاکہ آنے والی نئی ویڈیوز کی نوٹیفیکیشن آپ کو مل سکے